اتحاد دی قابل صد احترام تمام مرکزی قیادت اور میرے بھائی جیڑھا ہمیشہ پل دا کردار ادا کریندن، شاہد کانجو، اساں تہاݙے مشکور و ممنون وی ہیں اور معذرت خواہ وی ہیں کہ یقیناً انتظار دی شدت ہے، سولی ہے او، لیکن مجبوری ہے اتنا ہی کہ ہر دوست جیندے کول 10 منٹ رکݨا چاہندے ہاسے، او ادھا گھنٹہ لے لیندا ہئی۔ ہک دوست ساݙا جیڑھا ہے، کیونکہ لیکن او ساݙا ہے، ساکوں ایں پاروں پتہ ہے کہ نذیر کٹپال صاحب، او آخری میزبانی دے چکر ہے، کھاݨا پکا کے ٻیٹھے ہن۔ انہاں کوں 8 بجے the time ݙتا ہے شروع وچ اساں، لیکن چلو، او تاں ٻدھے ٻیٹھن نا۔ لہذا میں دوستاں کوں انتظار دی زحمت گوارا کرݨی پئی، لیکن ضرور آئی۔ بھاویں کوئی پروگرام رہ ونڄے ہا، مس تھی ونڄے ہا، کھاݨے کھاندے رہندن، تحریکاں وچ کھاݨا the time نہیں ہوندا، لیکن اتھے دوستاں نال آ کے ہمیشہ ساکوں جیڑھا پیار، انسیت، کجھ حاصل کرݨ کوں ملے، اے ساݙا اثاثہ ہے۔ اور ساݙا خواہش ہے غیر فطری کہ اساں آخر وچ ونڄوں، اتھے آرام نال ٻہوں۔ اساں جیڑھی گزشتہ جگہ توں آئے ہیں، ساݙے ذہن وچ ٹینشن ہے۔ شاہد بھائی the phone آندا پئے، کئی دفعہ شاہد آندے پئے ہیں۔ ہݨ ڳالھ ہے کہ اتھے اپوزیشن کوئی نہیں، ساکوں پتہ ہے کٹپال صاحب انہاں چیزاں توں سمجھدا ہے، منجھا ہے۔ شروع وچ ہک استقبال وچ او شامل وی ہئی، اوکوں اساں کہ بھئی مہربانی کریں، پریشان نہ تھیویں، آسوں ضرور۔ کیونکہ رات اساں قیام اتھائیں کرݨا ہے، ٻیا کوئی چارہ کوئی نہیں، اوکوں رات راضی کیتی رکھسوں۔ لیکن ساݙی خواہش آخری ساݙی سٹنگ او بیٹھک ہووے، مشوری صاحب دی وی ایہو ہئی رائے، انہاں دی وی، کہ وچوں تساں آکھے نا بھئی ساݙے کول تھی کے تے ول اڳاں ونڄو۔ او یقین کرو کہ انہاں دوستاں واحد ایں پاروں اوں ڳالھ کوں اگنور کیتا ہے۔ تہاکوں مطلب آکھݨا وی برا لڳدا پیا ہے، لیکن مقصد ہے کہ اتھے دوستاں نال ٻہہ کے اساں کوں کجھ سکھݨ کوں ملدا ہے، کجھ ڈسکس کوں ملدا ہے۔ اتھے او 10 منٹ بھاڳم بھاڳ، 15 منٹ والا کم نہیں کرنا۔ آسوں تسلی نال، جیڑھے لو دوست آکھسن سئیں ہݨ خدا حافظ سئیں، ول آکھسوں اچھا میاں اجازت۔ تے مقصد اوہو ہئی جیڑھا مشوری صاحب ݙسیا کہ ہک جیڑھی ماشاءاللہ تہاݙے جلسے دے نال ہک بریک تھرو تھی ہے، اس تسلسل کوں مزید اجاگر کروں، اڳاں ودھاؤں کم کوں، ٹھک ٹھک، ناک ناک، میڈیا، بھئی وسیب اتحاد والاں کوں ملدے پئن، کریندے پئن، ایجنسیاں وی ساکوں تھرو آؤٹ موو کریندیاں رہیاں۔ پچھوں کافی گݙیاں ہن، دوست ہن، ول اساں چھٹی ݙیندے آئے، ݙیندے آئے، ݙیندے آئے۔ ہݨ ساکوں پتہ ہے بھئی اڳلے میزبان تے ہی بوجھ نہیں پاوݨا۔ ایں پاروں اتھے دوستاں کوں وی ملݨے، ہݨ تسلی والے دوست ہوون۔ خواتین وی ہن، میڈم اجالا، انہاں دیاں ہک ݙو گݙیاں ہن، ٻئے دوست ہن، 10، 12 گݙیاں ہن پچھلے اوندے سٹاپ تک، پر اساں انہاں کوں شارٹ کیتا ہے۔ مقصد اے ہے کہ اپݨے جیڑھے خاص چند دوست ہن، او اڳلے دوستاں دے نال ہوون۔ اساں وی ایہی نتیجے تے پہنچ چکے ہیں کہ ہݨ ایندے بعد چارہ کوئی نہیں۔ پہلے ساݙی خواہش ہے کہ شاید امید دی کرن نظر آئی ہے، پی ٹی I آ کے بڑے وعدے کیتے، وچ رانا قاسم نون، ایم این اے ہن میرے کزن، او وی گارنٹر بݨے، شاہ محمود صاحب وی آئے، انہاں ساری اجرکاں پائیاں، وعدے کیتے بڑے، اور او ساݙے اس نظریے دے بنیاد تے 40 سیٹاں ایم این اے، ایم پی اے دی انہاں ون کیتیاں۔ ساری قوم کیونکہ بہت جلدی نعرہ، قسماں تے وک ویندی، اساں ول انہاں دا بھرپور ساتھ ݙتا۔ انجینئر صاحب ٻیٹھے ہن، انہاں اپݨے علاقے وچ لکھاں روپے لائے، پی ٹی I دی کمپین سپورٹ تے۔ اساں وی جتھے جتھے آسے کہ ہک یارو چلو، انہاں آکھیا جی ساݙا تحریک انصاف ہے، انصاف کرݨ آئی ہے، اے جھوٹ دی حکومت نہیں، اے سچ دی حکومت ہے۔ تے ہک امید دی کرن ساکوں نظر آ ڳئی۔ لیکن میں ہݨ آہدا ہاں کہ تاریکی شب سے بھی بدتر یہ اجالا نکلا، کہ اے تاں پچھلاں کول ہی بھیڑے نکلن کہ انہاں وعدہ ریٹن معاہدے تے نہ کیتے نا، آدھے ہن۔ انہاں تاں ریٹن معاہدہ کر کے مکر ڳئے۔ ہݨ آہدن جی اے سیکرٹریٹ بݨ ڳیا ہے تے حالی ایہو کافی ہے۔ تے یعنی کہ میں اوکوں شاہ محمود قریشی صاحب کوں وی آکھیا ہے، میں کہیا تہاݙی موجودگی اچ تاں انہاں ہک نوٹیفکیشن جاری کر کے انہاں دے تمام اختیارات سلب کر لین۔ ݙیو۔ میں کہیا پہلا قطرہ ہے بارش دا کہیں کم جوڳا۔ بہرحال ساݙی منزل جیڑھا ہے او خود مختار یونٹ، چار صوبے جیویں ہن، ساکوں مکمل صوبہ چاہیدا ہے، نہ کم نہ زیادہ، جیویں باقی صوبے ہن۔ ساݙی وی قومی شناخت تے بݨن۔ 1970 وچ بلوچستان بݨائے نے، پہلے فاٹا the area ہئی، اوں ویلے وی کوئی لسانیت آڑے نہیں آئی۔ ہݨ ریسنٹلی پختونخوا بݨے، اے ساری ڳالھ تھیندی تے آہدن جی یہ تو نام لسانی ہے۔ ول او غیور جواب ݙتا کہ تیرا کیجھا کرم مہربانی ہے ݙساں۔ وسبر نے کہ جابر نے تے مختلف ذرائع ہوندن۔ وچ او ہچ قائم کر کے بہاول پور the issue کھڑا کر ݙو۔ لیکن الحمدللہ ہݨ کجھ چیزاں ہوا دے جھونکے بڑے مثبت آندے پئن۔ سارے نال تیار ہن، ایویں ٻہوں سارے ٻئے خاندان جیڑھے سیاست وچ کھڑے ہن، او تیار ہن۔ اور مزید جیویں تسیں دا بڑا اچھا مثبت، کیونکہ اساں اوکوں ٻہوں زیادہ شیئر کیتا دا، پبلکسائز کیتا ہے۔ اور ظاہر ہے ایویں جیڑھا اساں لانگ مارچ کیتا ہے، اوندے نال وی کافی تقویت ملی۔ کوں کیش کرا ڳئی پی ٹی I. انہاں ساݙے اس نعرے کوں، اس سلوگن کوں، ایجنسیاں دی رپورٹ ملی کہ بڑی ایں نعرے کوں تقویت ملدی پئی ہے، انہاں ساکوں یوٹیلائز کر لیا۔ ہݨ اساں ایں نہج تے پہنچے ہیں تے اساں کݙݨ تک انہاں دے ہتھوں بے وقوف بݨدے رہسوں؟ ساݙا استقبال یا ویلکم کیتے سڑکاں تے کھڑو کے 100، کتھائیں 200، کتھائیں 400، سمجھ لیندے جیڑھے تازہ انہاں کوں مراعات وی ݙے سڳدن، نوکری ݙے سڳدن، سڑک، انہاں کوں ہک نظریہ ݙتا ہے۔ او نظریے دا رشتہ، نظریے دا رشتہ ہے نا پہلا۔ اے ٻئی ڳالھ ہے کہ تہاݙے ساݙے پچھوں خون دے رشتے نکل آئن۔ پہلے جوڑا ساکوں نظریے دے رشتے، تہاݙے ناں جوڑا ہے، وسیب ساݙا ناں ہے، سرائیکی تہاݙا ناں ہے، تساں آپ سرائیکی ماں دھرتی دے ہو۔ جیڑھے نظریات دے رشتے جڑ ونڄن، ول باقی رشتے پچھاں رہ ویندن۔ میرے ٻہوں سارے ایسے خاندان دے وچ ݙکھ سکھ تھیندن، میں نہیں ویندا، لیکن میرے کہیں نظریاتی دوست دا کتھائیں ݙکھ سکھ تھیوے تے میری کوشش ہوندی ہے حتی الوسع میں اتھے پہنچاں۔ اور خصوصاً تحریک دے حوالے نال اگر کوئی پروگرام ہے، میں ہک بڑے نجی مسئلے چ ہم، لیکن میکوں آوݨا پئے۔ ول میں او شعر یاد کرݨ آیا کہ جݙاں دھرتی ماں میکوں سݙ مارا، لبیک دا نعرہ لا ݙیسوں۔ ہے خون امانت اس مٹی دی، ایندی عظمت توں یار لٹا ݙیسوں۔ اساں ہیں پاک حسین دے متوالے، ایں جبر دا راج مٹا ݙیسوں۔ لت رکھ تخت لاہور دی چوکھٹ تے، اسمبلی اچ جھنڈا لا ݙیسوں۔ انشاءاللہ اساں سب مل ڳیوسے، بلکہ مل ڳئے ہیں۔ تے میرا خیال ہے بڑی اے نندراں اݙاوݨ واسطے کافی ہے، انہاں دا آغاز تھی ڳئے۔ انشاءاللہ اس کوں مزید منظم تے بہتر ڈائیلاگ نال کر کے اڳوں چلو۔ جیویں تساں فیصلہ کیتا ہے، وسیب اتحاد دا جیڑھا نمائندہ ہوسی، او ساݙا ہوسی، جیڑھے ساݙے ہوسن، او تہاݙے ہوسن۔ کوئی وی صورت بݨاؤ، اپݨے کول رجسٹرڈ نشان وی ہے، الحمدللہ جھنڈا وی ہے، نعرہ وی ہے۔ باقی فیصلہ تساں دوستاں کرݨے کہ کس صورت تے تساں اڳوں ونڄ تے لڑݨے۔ اساں ہر حوالے نال تہاݙے نال ہوسوں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی کوں جݙݨ تساں سمجھسو کہ ساکوں کہیں جلسے اچ، یارو اساں سورج ولا ابھرسوں، اساں ازل توں حسینی ہیں یارو، اساں یزیداں کوں نت ٹکرسوں۔ اے سرائیکی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اساں وسیب اتحاد دی طرفوں رانا فراز نون صاحب، شاہ نواز مشوری صاحب تے عنایت اللہ مشرقی صاحب تھی ڳئے، مل مسن صاحب تھی ڳئے، سوہݨا صاحب تھی ڳئے، مخدوم جعفر صاحب تھی ڳئے، جتنے دوست ہن اساں انہاں سارے کوں خوش آمدید آکھیندوں۔ لالا اقبال سئیں تاں میݙے وسیب اتحاد یوتھ دا، جی ہاں، لالا اقبال سئیں سی میݙے وسیب اتحاد یوتھ دا میݙا سینئر نائب صدر ہوندا ہا، صدر میں ہوندا ہم، اساں کٹھے۔ اساݙے ضلع دا سرمایہ ہن، اساݙے محبتیں آلے دوست ہن۔ ڳالھ اے ہے کہ میں عنایت اللہ سئیں، میں تہاکوں ہک سݨاواں، میں انہاں کوں کیتم فون، میں کہ سوہݨا جلسہ پئے کریندوں تے آؤ۔ میکوں آکھیو نے جو میکوں معافی نہ وے کریندا۔ میں کہ جے تیݙا دل خوش نہ تھیوے تاں توں آکھیں ٹھیک ہے۔ تساں آمسو تیݙا دل، ہاں، او میں آکھیا بھئی میݙا ہے کہ ٹھیک۔ حقیقت میں حجت کیتی، انہاں محبت کیتی، لیٹ ہے، لیکن انہاں مطلب ݙٹھا ساݙی محنت۔ تے توں کیا کہندے، عوام نہیں جڑدی۔ عوام وچ اساں سدھی نیت نال ویسوں، عوام جڑسے۔ کیونکہ سوشل میڈیا سارے انہاں کوں گندا کیتی پن۔ اگر ہݨ اساݙا جیڑھا نعرہ ہے، ایجنسیاں چا تے لوکیں کوں بے وقوف بݨائے نے، ہݨ اساݙا جیڑھا نعرہ ہے، عوام تک ونڄوں، عوام توں رسپانس ݙیسے۔ چیئرمین صاحب کوں گزارش کریساں کہ او اپݨے خیالات دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ساراں توں پہلے میں تمام معزز مہماناں کوں جناب فراز دی پوری ٹیم کوں اتھاں خواجہ دی دھرتی تے بڑی خوشی تھئی ہے کہ تساں ٹائم کڈھا تے ساݙے کول اڄ وی ساݙا ماݨ ودھائے تے ساݙے پروگرام جلسے والے ݙیہاڑے وی ساݙا ماݨ ودھائے۔ اور میں امید کرداں کہ آئندہ وی ایویں تساں ساݙے کندھے دے نال تے کھڑے رہسو۔ اتھاں جیڑھیاں ڳالھیاں اڄ توں چلدیاں رہیاں ہن، اوندے وچ ڳالھیں کر تے ولا ونڄ تے سم راوݨا، او ساݙی غفلت اپݨی ہئی۔ نمبر ݙوجھا ایلیمنٹ اے ہئی، جیڑھے اڳواݨ اساں بݨاندے رہے ہاں، او اڳواݨ ساکوں ویچدے رہے ہن۔ جݙوں اساں وار وار وکدے ہاں، تاں ساݙا وسوں دا وسبے دا کیا تھیا؟ او تھک ویندے ہن، مایوس تھی ویندے ہن، ناامیدیاں آ ویندیاں ہن کہ ہر دفعہ اساں کٹھ کریندوں، ہر دفعہ اساں اٹھ کے کھڑدوں، ہر تھیندے۔ میرے بھائی انجینئر کولوں پچھݨ آیا بھئی اے تساں کیویں کیتے؟ اساں ٻہوں تجربے کار کوئی نہ، لیکن ساݙے اپݨے جذباں دے نال میری پوری ٹیم خلوص ہے۔ اساں کیا کیتے؟ اساں کیتا ہے جیویں آکھے صاحب کہ اکھیں تے ݙر دی پٹی، اساں او ݙر دی پٹی لہا چھوڑی ہے۔ اساں کݙاہیں آپ کوں، میں اپݨی ٹیم کوں آکھداں کہ اساں کݙاہیں آپ نہ اساں کمزور ہاں، نہ اساں مظلوم ہاں، تے نہ ساݙے اتے کوئی جبر کر سڳدے تے نہ کہیں کوں کرݨ ݙیسوں۔ وسیبی کوں کتھائیں وی اگر کوئی دباؤ دا شکار، پریشر ݙیندا ہے، تاں کوئی ساݙے توں زوراور کونی۔ اللہ دی ذات توں بعد اساں اپݨے آپ زور رکھدے ہاں اور اساں اپݨے کہیں ساتھی کوں تکلیف نہ تھیوݨ ݙیسوں۔ ساݙے نال لوگاں دے جڑݨ دی بنیادی وجہ اے ہے، اساں انجینئر صاحب لوگاں دی ڈھکݨ تے کھلے ہاں۔ اے مفادات دی کہاݨی ہے، لوگاں دے حقوق دے تحفظ دی کہاݨی ہے۔ ݙوجھے دے ݙکھ سکھ، ہوندے تکلیف دے وچ ہوندے نال کھڑسو۔ جݙوں تساں صرف اپݨی نعرے لا تے ولا چلے ویسو، اڳلے دا ولدی واٹ ہی نہ پچھسو، تاں اونکوں کیا ضرورت ہے او ولا تہاݙے پچھے کھڑے؟ او مجبور کہیں ہور دا دروازہ کھڑکیندے، کہیں دے اڳوں ونڄ ٻہندے۔ اساں الحمدللہ او ݙر کوں ختم کر تے لوگاں کوں آکھے کہ تہاݙا جیڑھا ہے، تہاݙی اپݨی دھرتی ہے، تساں اپݨی دھرتی دے آپ فیصلے کرو، اپݨے حقوق دی آپ آواز اٹھاؤ۔ باقی حقوق جیڑھے ہن، اے جنگل دا معاشرہ ہے۔ اساں جتنے وی سویلائز تھی ونڄوں، جتنے وی آکھو اساں تہذیب یافتہ تھی ڳئے ہاں، اے جنگل دا معاشرہ ہے۔ اتھاں حقوق کھسݨے، حقوق کھسݨ واسطے اٹھ کھڑے ہاں۔ اساں حقوق منگدے نہ، اساں حقوق کھسݨ واسطے اٹھ کھڑے ہاں۔ اور انشاءاللہ تعالیٰ اے جیڑھے سارے اے پروگرام جیڑھا ہے، اے ہک بریک تھرو ہے۔ اس توں بعد اتنے لوگ کہ اے جیڑھا ہے، او کہاݨی پچھلیاں کوئی نہیں، اے کرݨ والے لوگ ہن اور اے نال کھڑݨ والے لوگ ہن۔ اساں ݙینہہ رات اویلیبل ہاں اپݨے قوم وسیب کوں تکلیف ݙکھ ہووے اوندے نال کھڑݨ واسطے۔ اڳی تے رہ ڳئی ڳالھ جیڑھا ہے، مشن تے مقصد جیڑھا ہے، او صرف جلسہ، صرف تقریر، اس دے نال نہیں حل تھیوݨا۔ اس دے سائنٹفک ہن، تہاݙا میکنزم تساں بݨاوݨا ہے، تساں روٹ لیول تے تلے بنیادی سطح تائیں ونڄݨا ہے۔ میں ہر وارڈ دے وچ ونڄ تے اپݨی تساں تنظیم بݨاوݨی ہے۔ اساں ہر وارڈ دی سطح تے، اساں اپݨی رحیم یار خان شہر توں شروع کیتا ہے تاں 45، اور ہر وارڈ دے وچ اساں اپݨی 11 رکنی ساری جیڑھی تنظیم ہے او بݨسی۔ انہاں دے وچوں جیڑھا بندہ تکڑا ہوسی، شوق رکھسی، اساں ہوندے گھر وسیب دا دفتر ڈکلیئر کر کے اتھے بورڈ لاسوں، تاکہ ہر گھر، ہر ڳلی، ہر محلے دے ہک ہک دروازے تک پہنچے۔ جیں ویلے پیغام پڄسی، جیں ویلے لوگاں کوں او جیڑھیاں امیداں دا رخ ہے، پاسے ݙیکھدن، آسے پاسے ݙیکھدن، انہاں کوں سمجھ آ ویسی کہ اساں اپݨے گھر ݙے ݙیکھݨا ہے، تاں ولا ساݙی جیڑھی ہے او تحریک اور تنظیم مضبوط۔ تے جلے اساں مضبوط تھیسوں، ساکوں کہیں دا منہ ݙیکھݨ دی ضرورت ہی نہ پوسی۔ میں ساݙے اتھاں سو کالڈ ساݙے اڳواݨ جیڑھے، جنہاں کوں صرف اپݨی ذات دے مفادات، جݙوں تساں ذات کوں اڳوں رکھسو، جݙاں میں اپݨا ݙیکھساں، میں اپݨی ذات دا ݙیکھساں، میں اپݨے گھر ٻالیں دا مفاد ݙیکھساں، ول میں تحریک او چلا سڳدا ہے جیڑھا اپݨی ذات کوں پچھے رکھسی تے اپݨی تحریک دے مقاصد کوں سامݨے رکھسی۔ تاں اساں ایہدے اتے صحیح کام کردے پئے ہاں۔ اور میری الحمدللہ اے میرے ساتھی ٻیٹھے ہن، شاہد خان صاحب ساݙے ماشاءاللہ، اساں انہاں کوں اپݨا نوابزادہ نصراللہ، تہاݙی مہربانی ہے۔ اور اساں جیڑھا ہے یعقوب خان ساݙا ماشاءاللہ کتھاں ٻیٹھے سامݨے، اے ٻیٹھے ہن۔ اے او لوک ہن جیڑھا اپݨا آوݨ والے لوک ہن۔ دھن دا لفظ میں اس واسطے پیا آہداں، اڄ دے زمانے توں اوکھا کم دھن لاوݨا ہے۔ اور اے میرے، اے جتھاں تہاݙی افرادی قوت، جتھاں تہاݙی مالی معاونت، جتھاں تہاݙے جذبے، تاں او ہک جنون دی شکل اختیار کردے۔ تے جݙوں جنون بݨدا ہے، تاں ول تحریکاں دا کوئی مقابلہ نہیں کر سڳدا، انہاں کوں روک کوئی نہیں سڳدا۔ مصالحتاں تے اے مشاورتاں تے بھئی فلانے نال رابطہ نہ کرسوں، ول لوگ ساݙے نال کریسن انشاءاللہ، اور او وقت دور نہیں۔ ساݙا ہک ہور مسئلہ جیڑھا ہے، اساں ہک کاز ہے، ہک کاز دے پچھوں اساں 34 جماعتاں۔ تساں جتنا وکھرا وکھرا ٹرسو، ہر کوئی اپݨا اپݨا علیحدہ راڳ الاپسی، تاں او سمجھ نہ آسی بھئی کیڑھے دا راڳ ٹھیک ہے۔ میں اڄ اس موقع دی مناسبت نال جناب کوں میں اے تجویز کہ جناب آپ کرن یا کوئی ساݙے ذمے پووے یا جیڑھی جاہ اپروپریٹ سمجھو، ساراں دی ڈیٹیل بݨا کے جتنیاں تے لوگ اس مشن دے اتے کم پئے کردن، کوئی وی ہے خواہ او جتنے وی تہاکوں زیادہ اندازہ ہے، انہاں کوں کم از کم ہک پلیٹ فارم دے اتے، جیویں اساں اتھے کوئی معاملہ ہووے نا تے کل جماعتی کانفرنس سݙیندوں، ہوں ٹائپ دی اساں اپݨیاں جیڑھیاں ہی مشن دے اتے کم پئے کرݨ والے لوگ ہن، انہاں ساراں دی کل جماعتی کانفرنس کٹھی کروں، تاکہ ہک مشترکہ اعلامیہ جاری تھیوے کہ اساں اس ہک یک نکاتی ایجنڈا جیڑھا ہے سرائیکستان دا، ہیں واسطے اساں سارے دے سارے آپس۔ تے اے میریاں کجھ گزارشات ہن۔ تے باقی جیڑھی ہے الحمدللہ نہ کوئی ہے تے نہ کوئی مظلومیت ہے۔ مظلومیت دا چھوڑ ݙیو۔ اے ساݙے پاسے دی ہک مثال ہے، میں بیسیکلی بلانگ کردا ہاں عیسیٰ خیل توں، او وی تہاݙے نقشے اچ شامل ہے، میانوالی۔ ہک مثال ہے کہ جیندے کھلواڑے ہن، جیندے کھلواڑے ہن، او بھریاں سراں تے چاتی ودے ہن۔ جیندی دھرتی ہے، جیڑھے وارث ہن، او ودے ہن اتحاد واندے تے او ودے ہن اپݨی مظلومیت دا الگ راپدے۔ بھئی، خدا دا خوف کرو، اے جیڑھے سن آف سائل ہو، جیڑھے دھرتی دے وسیب دے سائیں ہو، تساں ودے ہو روندے، رووے تاں او جیڑھا کوئی ٻاہروں ہووے، کوئی اقلیت ہووے، کوئی تھوڑا ہووے۔ لہذا اپݨے آپ تے اپݨے آپ کوں پہچاݨ کرو، اپݨے آپ کوں، کہ او اقبال آکھدا ہے نا کہ اپنے من میں ڈوب کر پا جا سراغِ زندگی، تو اگر میرا نہیں بنتا نہ بن، اپنا تو بن۔ اپݨے تے گریبان اچ جھاکو، لیکن نہ پئے جھانکدے۔ خاک میں مل اور آگ میں جل۔ سبحان اللہ۔ اچھا، ہݨ ڳالھ وقت زیادہ تھی ڳیا ہے اور مہمان تھکے ہوئے ہن، میں انہاں کوں زیادہ او نہ کرساں۔ ہک شعر میں اپݨا فیض دا آکھساں۔ اردو دا سائیں، تہاݙی نذر کرساں مقبول قلندری صاحب، کہ او میرا پیغام ہے میری قوم واسطے، میرے وسیب واسطے، کہ بڑھتے بھی چلو، کٹتے بھی چلو، بڑھتے بھی چلو، کٹتے بھی چلو، بازو بھی بہت ہیں، سر بھی بہت۔ ٹھانی ہے کہ اب ڈیرے منزل پہ ہی ڈالے جائیں گے، ٹھانی ہے کہ اب ڈیرے منزل پہ ہی ڈالے جائیں گے۔ اے خاک نشینو اٹھ بیٹھو، وہ وقت قریب آ پہنچا ہے، جب تخت گرائے جائیں گے، جب تاج اچھالے جائیں گے۔ حق فرید یا فرید۔ مہربانی۔ ماشاءاللہ سر، زبردست۔ کانڈو صاحب، کانڈو صاحب۔ وسیب اتحاد دے کٹھے، اساں تے پہلے دے کٹھے ہوندے آ۔ ماشاءاللہ۔ وسیب اتحاد دے سارے یوتھ دے مرکزی صدر ہن مدنی جاجڑ صاحب۔ انہاں دی والدہ اڄ فوت تھی ڳئی، میں ہݨ ݙٹھے واٹس ایپ۔